السلام علیکم دوستو، میں ہاں شفقت حسین، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل شفقت ملتانی۔ اچھا دوستو، ہک تہاکوں اپڈیٹ ݙیوݨی ہے جو یوٹیوب دے حوالے نال جیڑھے دوستیں دا یوٹیوب چینل مونیٹائز نہیں ہوندا پیا، یوٹیوب والے نے ہک میکوں ای میل کیتی ہانے، میں اوکوں پڑھیے، اوکوں ݙٹھے، اور جیڑھے طریقے تساں لوگ ویڈیو ݙیہدے پئے وے بھئی، اپݨا جیڑھے طریقے نال او ݙسیندن بھئی تساں ایں ویڈیو دے نال اپݨا تساں اپݨی ویڈیو یو کرو، شیئر کرو، ایں طریقے نال اپڈیٹ کرو۔ لیکن دوستو، او طریقہ بالکل وی غلط ݙسیندن تہاکوں۔ ٹھیک ہے دوستو، تساں ایں طریقے نال ویڈیو اپلوڈ کرو، میں تہاکوں ݙسینداں جو ساݙے چینل کوں سبسکرائب کریسو، شیئر کریسو، لائک کریسو۔ تے جیڑھی یوٹیوب ہے نا، یوٹیوب دے حوالے دے نال او ہک او جیڑھے دوستاں کوں میسج آوے یا ایویں جی میل آوے، انہاں کوں ضرور تساں پڑھیا کرو، ݙٹھا کرو بھئی کیا چیز انہیں بھیجی ہے۔ انہیں دی وی ہک اپݨی مطلب گائیڈ لائن ہوندی ہے جو اوں طریقے دے نال ساکوں ایویں ویڈیو بݨاوݨی پوندی ہے، ویڈیو ایویں اپلوڈ کرݨی پوندی ہے۔ راتی میکوں اے، راتی نہیں بلکہ پچھلی رات ہک میکوں جی میل آئی بھئی ایں طریقے دے نال تساں اپݨی ویڈیو اپلوڈ کرو، تہاݙی ویڈیو وائرل تھیسی۔ الحمدللہ، الحمدللہ میری ویڈیو او وائرل تھی چکی ہے۔ اوں ویڈیو دے اتے ماشاءاللہ اچھے خاصے ویوز آ چکے ہیں۔ ٹھیک ہے، میں اوں طریقے نال اپݨی ویڈیو اپلوڈ کیتی ہے اور اے ویڈیو وی میں انشاءاللہ ہوں طریقے دے نال اپلوڈ کریساں، انشاءاللہ ایندا رزلٹ وی اچھا آسی۔ دوستو، میری ویڈیو کوں تساں ضرور ݙٹھا کرو، کیونکہ جیڑھی اچھی خاصی جیڑھی ہوندی ہے اپڈیٹ تہاکوں او میں ضرور ݙتی رہنا، کیونکہ جیڑھے دوست، ٹھیک ہے، جیڑھے دوست ہن انہاں نال وی اساں ایویں سمجھ ضرور اے ڳالھ ایویں سمجھ شیئر کریندے ہیں۔ ٹھیک ہے دوستو، تے آوݨ والی ویڈیو دے وچ وی انشاءاللہ انتظار کریسو۔ تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، شیئر کریسو، لائک کریسو۔ ٹھیک ہے دوستو، انشاءاللہ ملدے ہیں اپݨی اڳلی ویڈیو وچ۔ اوکے، اللہ حافظ۔